عليكم، مرحبا بكم في هذه الحصه. اذا في هذه الحصه غنشوفوا ان شاء الله واحد لابارتي اللي هي خاصه بالعلوم الرياضيه. كانت في البروغرام ديال العلوم التجريبيه وتكنيك، ولكن تحذفت من البروغرام. اذا هذه لابارتي هي لو برولونجمون بار كونتينيتي. فوقتاش كنقول اف ادمي ان برولونجمون بار كونتينيتي، اولا دابور شنو هو هذا لو برولونجمون بار كونتينيتي. دونك الا خدينا هذه لا فونكسيون هذه لا فونكسيون هذا ليكزومبل هذه لا فونكسيون هذه اكزومبل، نبداو اكزومبل هنا. الا خدينا هاد لا فونكسيون هادي اف دو اكس هي هادي، اف دو اكس هي x cube moins 1 sur x moins 1. Donc le domaine alors df il y a r prévu de 1. Donc la fonction définie la r n'est pas définie فقط في le point 1. واحد المجموعة التعريفية هذه واحد فقط هو اللي ميمكنش يكون في لو دينوميناتور. حنا شنو غادي نديرو؟ حنا غادي نزيدو نمددو هاد لا فونكسيون هادي على لو دومين. لو دومين هو ار، مازال خصنا غير واحد، حنا غادي نمددو هاد لا فونكسيون في واحد. ولكن فكتاش نقدروا نقولوا ادمي ان برولونجمون، فكتاش نقدروا نمددو؟ الا كانت ليميت ديال اف دو اكس في 1 هي ما كايناش ليماج، ولكن نشوفوا غير ليميت اف دو 1 ما كايناش، ما يمكنش تعوض، ولكن نشوفوا هاد لا ليميت. الا كانت ليميت اكس بون فير 1 اف دو اكس كتنتمي ل ار، الوغ دون سو كا غادي نقول اف ادمي ان برولونجمون. شنو هو هاد لو برولونجمون؟ مثلا في هاد الحاله هادي غنحسب الليميت غنلقاها 3، غادي نحسب الليميت اف دو اكس 1 غادي نلقاها 3. الوغ البرولونجمون هو هاد لا فونكسيون هادي نسميها جي، ولا غالبا كنسميوها اف تيلدا بحال هكا اف تيلدا. الوغ هاد لو برولونجمون كيتسمى اف تيلدا، اللي كيكون ليكسبرسيون ديالو هي ليكسبرسيون ديال اف دو اكس. هي اف دو اكس الا كان اكس ديفيرون دو 1، وكيكون اف تيلدا دو 1 بحال كنزيدو واحد لا فونكسيون ديفيني في 1. اف تيلدا دو 1 هي لا ليميت اللي لقينا هي 3. دونك هاد لا فونكسيون جديده تتسمى لو برولونجمون دو اف دو لا فونكسيون اف، لو برولونجمون بار كونتينيتي دو لا فونكسيون اف. دابا الا شفنا لو دومين ديال اف تيلدا هنا هو ار، دي اف تيلدا هو ار. لاحظ la fonction f, le domaine qu'elle voit r prévu de 1, c'est-à-dire la fonction f n'est pas définie au point 1, mais la fonction f tilde définie en 1, définie sur r. يعني زدنا بددناها، كان لو دومين ما فيهش واحد ولا لو دومين دخلنا هذا واحد اللي ما كانش. ولكن فوقتاش نقدروا نديروا هذه المساله هذه؟ فاش تكون ليميت في 1 تساوي عدد، فاش تكون ليميت في ديك 1 يساوي لنا عدد. الوغ هاد لا فونكسيون اللي ديفيني بهاد الطريقه اللي لو دومين ديالها هو ا، حيت هنا واحد ما يمكنش نعوضو هنا، ولكن كاينه اف دو 1 كيف اف تيلدا دو 1. الوغ هاد لا فونكسيون تتسمى لو برولونجمون دو اف بار كونتينيتي. دونك فوالا لا ديفينيسيون. شنو غتكون لا ديفينيسيون؟ ديفينيسيون soit f une fonction, soit f une fonction. Il a خدينا f une fonction, soit f une fonction définie sur, par exemple, un intervalle sur i privé de a, d'un élément a. Si, donc, si limite ou bien avec limite f de x tend vers a égale عدد n appartenant à r. Donc هنا ميمكنش نقولوا كونتيني هاد f كونتيني حيت اصلا non défini في a. Si limite x tend vers a f de x égale l appartenant à r, alors la fonction la fonction هذه f tilde qui est défini donc اللي كتكون défini بهذه الطريقه هذه qui est défini par f tilde de x égale f de x si x différent de a appartient i prévu de a, ou f tilde de a égale dès que la limite l. Alors la fonction f tilde est appelée, je ne sais pas, est appelée le prolongement par continuité, le prolongement
le prolongement par continuité de f en A. Par continuité de f en A. Donc voilà la définition. Allez, il y a la définition. Alors le prolongement, on voit que la fonction les aide à f. Les définit un point n'est pas dans I, n'est pas dans le domaine de la fonction f. Donc كنزيدو نبدوها. بحال كنزيدو نبدو البرولونجمون بالعربية هو التمديد. La fonction كان définie في I prévue de A ورجعناها définie في I في l'intervalle كامل. Donc زدنا مددنا l'intervalle. Donc هذا تيتسمى prolongement. البرولونجمون بالنسبة للسيونس مات طبعا بحال هذا الشيء بروغرام سيونس مات كنا شفناه في ليزابليكاسيون السنة السابقة وشفنا البرولونجمون وشفنا لا ريستريكسيون. دونك هادو جوج كنستعملوهم. نرجعو لهاد ليكزومبل هذا وغادي نطرح لا كيسيون montrant que f admet un prolongement par continuité en 1. Et définis-le. On définit le prolongement et définis-le. Donc, il a pris un jeu pour l'aide sur elle, qui fait réponse. On a, donc, réponse à Boulhaja, on a df égale r prévu de 1. Et il a حسبنا limite. Quand je غنقولوا f admet un prolongement par continuité en 1, il a حسبنا limite في 1 ولقيناها fini. لقيناها واحد العدد fini. On a, donc نحسبوا la limite. On a limite x tend vers 1 de f de x égale limite x tend vers 1 x moins 1 facteur. On a par exemple le symbole d'identité remarquable x au carré plus x plus 1, elle est x moins 1. Donc, il a اختزلنا x moins 1 x moins 1, غادي تبقى لنا limite x tend vers 1, x au carré plus x plus 1 égale 3. À partir de r. Il est quand حسبنا limite f de x tend vers 1, لقينا un réel, لقينا ما لقيناش l'infini, لقينا la limite existe et fini. Donc, شنو غنقول في هذه الحالة؟ Donc, f admet un prolongement par continuité. Un prolongement par continuité en 1. Par continuité en 1. Par continuité en 1. بالنسبة للprolongement qui est نقدروا نزيدوا عليه هنا qui est شكون هو الprolongement؟ هو هذا الprolongement qui est f tilde défini par, ou qui est défini par f tilde de x égale l'expression de x liée à x à la puissance 3 moins x sur x moins 1 si x différent de 1 et f tilde de 1, je n'ai l'image de 1, la fonction prolongement, il y a 3, il y a la limite de il y a 3. Donc voilà la partie, je pense, très simple. Celle-là, il suffit de savoir الفوقتاش كنتكلموا على البرولونجمون وكيفاش كنديفينيو البرولونجمون. Donc كنتكلموا على البرولونجمون فاش تكون ليميت f de x lorsque x tend vers a تساوي عدد وفاش يكون ديك العدد a n'appartient pas au domaine de la fonction f. Donc حنا كنزيدو نبدلو la fonction في واحد لو بوين اللي هو a. Alors, on a terminé cette vidéo. On se retrouve le mardi, Inch'Allah. Au revoir.